دكتور نجمان دوسكي او سياسه مدارن حال دوكت قلميا طبعا دا ما تباش به اسبارم تو نزيك به روش افغانستان دشوبيني او بيارو پیشاتن دراماتيكي هر ابروجيك بيگوما شرط نابرا هند الين چکدار بناوه هزين برگريا ملي ديگل چکدارن افغانستان دروز بويا تگوتن هند برجي هات نگرتن كواتا تو روش چاد بيني بون دا کاریگره بون دا تعقيبات تكرن کاغذ سلاف بوده بو بینارد کردستان 24 بگومان ولاتا که بکو افغانستانی چند بجن پیکاتا درست بیه و 20 ساله پدرش 20 ساله 30 ساله شر و پیک دادن نافنال نابروان و سوفیات و نابروان و امریکا جبر بچند افکیشه جیده هبنه یعنی بدیت نامن دیاره ام بجن هنده تگهشتن هنده رکفتن بین امریکای ادوان دانستاندن الدو حدرز بین بین طالبان و هزندی سیاسی طیبتیج حکمت کوات رخای الگل امریکا ادگهشن انجامه کی اکو بهسترین جماعات طالبان الافغانستانی اوه هندنا گیند کو کسی دین بگومان خلق دیجی های احتمال دیجی طالبان جبته لأو أبرد شد استقرارك أمني وسياسي أفغانستان پیدا کردن دیدن من دیاره بدیدن وان جهات طالبانه جبر ویش هنده دیاره يعني برافونا طالبان الأفغانستان وكنترول كل حمي أفغانستان چند روزه كده نشان هنده كوهاري كار بينا الجلها بينا بو دا أفغانستان كتاد دستوان دا دشلید خودم بگفت که بیشین کو افغان یعنی تصریحات جبر پس طالبان در کبن بو گل عالمیه بیا جدل خوشی دیره گوران کاری سر هزر و بیرو بو شنیتوان و سیاست وان هات یک کرن او طالبان ال 2001 بیه بگفت که او طالبان نینه دیره گلک جبیرو بو شنیتوان مراجعات دکرین بلکه بگفت که بحث آزادیات کرد بحث حکومت فره لانید که تا بحث آزادی جنکی و فیربونیجی و پشکداریت حکمت دا و کارکردنی دا گلتش نیه هی بس و همی حتی که حکومتک نه تا درست کردن و آنجی هل بجارتنک نه تا کردن دستورک بویالاتی نه تا دینان کوچبه قناغان بجن قناغا شورش و عسکری نشنه قناغا که یاسایی و دستوری رنگا او استقرارا کو چاوه خلکی لیل افغانستان پیدا نبود بگفت مالی طبعا سرنجا نيف دولتي اقليمي جا لسر تصرفات تفجير طالبان بيگومان سرنجا لسروي كهند ريفورم كربه لسياسة اخويا اداره كرني دا تيگو تنجي كو طالبان اوند تجربين شر كرنه هنا تجربين اداره كرنا ولاتينينا طبعا يكيش برپسين استخبارات بريطانيا دي بيجت رسمايه كوجاره كدن داعش جروبين تندرا بحزب بن الا افغانستان تغذيه وان بيتكرن اردوغان جدي بيجا هيوندين من بروغشي دي قال تفجير طالبان هبونه دبان سرو بندا دا قالوا لسر عرض واقع بدينا فعلا دي طالبان ريفورمك اساسي كه جيش كه قناتك انكو اگر جاشتا دا صلاه يتركفني دي خرده هنا اغلا كرن ابدیت نامن ده اندر رفراندوم اینه کرن دیار اصلی ام بجیم کو داخل خلکی بتا یا دولت جهان بتا رنگ نه تبینی در فرمینن یعنی طبیعت جواک افغانی یا وصانه تو نشه بف که جواک هنده پاشکفتی بینیم که ولاتی که مدنی و دموکرات نزد شابت جهان جی قبیل کن کو اوا اف سیستما بتلقى حالة النفسي وعقلي وفكري خلك افغانستان بگنج داکو بشد یعنی اداره کده بشد کوی مقبول بدل دب خلک افغانستانه اجباری چند اشمه و گوران کاری دینا کرن اوا کو احتمالات هنده گروپ ترور افغانستان جدروز بنا ده او احتمال هر هيا لی اوا کو خلکی کریا مجلس طالبان و امریکا و دولت دی کور او رکنادن کو اف گروپ دروز بن بره حتى جروبات رابي بابكل سوريا هنا العراق تين دولة ديجانا ندير الافغانستان جي بيدا بنا لبت حكومة افغانستان يا كو طالبان دي برفبت فريكنات كو جاشا بدن يانجي عند كار تيرورستي دولة دي جهان بيتكرن بت حكومات بت ولا دخل كنترول كد
والنهل افتشتاك وجيمة ترسية افتروا ابو عالم همه الولاطوان قشب كتو بيش كتو بتا بنجاك بو هنده كار تيرورستي بله. كود بنما ترسي دار سر امنا جهاني طبعا قاعدين ركن برنجي كبر فراتر بحثا جوهرتن دبرب كان توزاني لدبرا الكشفري اسيا بتايبتي لفي دبرب بردام جوهرتن هنا اب جوهرتن جيك بردام يعني روشكو قنبله که توقیت کریه تدی جاره که ولات که سر حال داب نابو نشانه که سر حال دا بردام زعزع و فلتانا امنی لوی دبره هيا كاتا و پیشاتن افغانستان هکر امپولین که بسر ولات دنجی کل دبره حتی بگوی بنجهی امنی تدانینا سیرات دهنا تواجد ولات اقلیمی جهانی تدانا خودان برجواندین تدا بنمنا و عراق سوریه لیبیا دور ترجی بچین دی چپ سریحت پشتی سیاست امریکا لافغانستان خوصا گوهارتی اوكو جه يعني ما ترسيو تبينية استراتيجية كو امريكا دي افغانستان صاحبية استراتيجية كو امريكية كو جدبر حمي دركبت يعني شروشات انا براس حمي خبا كيشت بيكو حتى مالا ادبجم حاضر بين بوادنا كرن كل ديف شتي افغانستان يعني بيجين شو عندها كارت نخوازيار درست بين وحتى وافكجي امريكا برای خود تفاکو الوی رجحات نوراس یا کتیر نافگله کشیده و ام بجین شرط نافخوینا حربت اهلینا استقرار کا سیاسی و فکری الوی منطقه درست نابت امریکا سیستم دگوری اشتی عراق اشتی سومالیا چوی یا درکتی بس پشتی اینگه نشه قدشاس سردر یکا باش و جوان الگل وان دولتا کتا که حکمتک بیگ بید بشد کنترول ولات خوب كتاب بشينجا امريكا اشناف دركبت نخيل امريكا وهاتي حتى بابكا ولات تشوني هر صومال بتاع افغانستان بتاع عراق بتاع حتى سوريا يجي حتى هراداكي افكي كيشا يابيا كيشا بو امريكا ساكت شبر جواندي تخل بيرنين بلا استراتيجيه امريكيه اغرو فوكساخوا خصيه سرسيني وسر روسي ادبتش بمنطقه دركبت خلقي بمنطقه بان دولتا بتحسب خوبكن روزه که شروجا امریکا دش افت کوب شخاب امریکایی گرم کری بت روزه که شروجا امریکا در که بت امریکا نبت حال سوی خلکی بت امریکا بچت اوانجی برجوندیت خو مصلحت خویتین افولاتا بت خو آماده کن خو حاضر کن کو دفاعش رو خاب کنه بس خاب کنه نهلن بله قاعدين طبعا تبع سي بدفريكر توزاني افا گرمترین دفرت سر آسته هم دنیا لفي دفر زورترین دهات وان هيا لاب دهات زورترین چکا پید کرن مروین خو همو برسی کرن فقیر کرن بدولمنت قدو بردانه چکان دکرن زورترین چک لفي منطقه دپاقن زورترین شر لفي منطقه نکرن كواتا كر امريكا جي لفرنامين هشتا برانيا حكام ولات سردستن دفر بعقليات سال نافراستان تعامل ديگل برانبري خود كان اگر امريكا لفير درب چيت گلو دي چپ سري روشالاتان نبينو في دفره ما بيگومان يعني الدنيا حمي بتنده هز هبن كنترول الدنيا يمكن كشات دا درست نبن كو تفسير امن و ام بجن اشياء جهان بتاكرن لبنا امريكي بخب خال في منطقه يا بيا كيشا يا بيا مشكله يعني بنا امريكي الرجالات برا اصلا بجن بناوان لافغانستان يا بيا مشكله بناوان العراق يا بيا مشكله بناوان سوريا بيا كيشا مشكله بنا روسيا عند دولة بيا كيشا مشكله يعني ابا جبربي چند از بيجم يعني خلق ولات خلق وان ولات ابخا ود كيشن خوي سياسي نوای بين خدا چرا سركنا معقولين عمل هي بين امريكا وقت بد كيشت محميه بمشار سركل سوري ليبيا بتروسي كيشت وان بو چرا سركتا اف دولة دائم برجواندي خويت هين وقت برجواندي خپل دفتنما نا مجبور وقت بد بوتا وان پراو خوينا خلق خپل بريبريجت ولا استقرار العراق شبتان افغانستان انزا سوريا وان دوران هر جهاتی برجواندیت خوینه امریکایی برجواندیت خویت هن ویتم اوان برجواندی دینا پیش چوبت خود دمی وان برجواندی گف هات نسر آنجی وان او برجواندی نما ده نمجبور من تربره افتش تکرام کری کو وقتی دبر کا استراتژی اون چه برینو که بیا نو که نخیر نو که با امریکایی دبر استراتژی سین و بحر سین یا باشور و روسيا البري نفط هاي
بس مال بره نفط تجیسی که امریکا به وقتی که شما دولتانه یا یکی کو نفط فروشد او نفط به وقتی او دوره سیاسی و استراتژی نمال دنیا دا کو بد بره تامین کتا نکو اف بجم اف پترول البره هزا کادی بد کنترل کتا نخیر او يعني او استراتيجيه في منطقه نما في منطقه كيشي تاين مشكله تاين امريكا الفيري بيا راسا دما كده النفط يعني بترول روخها بيا اسايش جهيان روخها بيا ويعني صراعات لنا بين الاتحاد السوفيتي وحكومات واختيار بلوكا امريكان حفلات وصيفا بيا انه كا او روشات جورين بوقت استراتيجيه بري رجعت نبرست بيا ددنا من نما يوكيخه ولی می بشوپینی بزنی گوهرتن دیچ بیت وزانی وی منطقه بردام گوهرتن دیت هنه برای دار نجماندوسکی سیاست مداره که دیاره هند زانن او نهاج دو که گلمه عباره که خوش